جمهوری تاجیکستان با به دست آوردن استقلالیت دولتی جهت رشد بخشیدن ساحه‌های گوناگون اقتصادی ملی در برابر اقتدارهای داخلی همچنین طریق با جلب سرمایه داخلی و خارجی توجه مخصوص ظاهر نمود. سیاست خارجی جمهوری تاجیکستان که در اساس پرینسیپ درهای باز صورت می‌گیرد با این عامل تکان جدی بخشید. مخصوصاً همکاری‌ها در بخش و ساحه‌های گوناگون چه اقتصادی و اجتماعی و چه سیاسی و فرهنگی با جمهوری مردمی چین دوام این سالها تقویت یافته. پایگاه حقوقی معیاری همکاری‌ها مخصوصاً در بخش اقتصاد رشد یافته است. تاجیکستان از ذخیره‌های طبیعی مخصوصاً مینرال و متال‌ها بای بوده، ذخیره‌های زیادی زیرزمینی دارد. دوامی سالهای آخر رشد صنعت کوهی و متالورژی خصوصاً تامین رشد صنعت متال در اساس دستگیری و تدبیرهای حکومت جمهوری تاجیکستان مرحله به مرحله تامین گردیده، کارخانه‌های نو بنیاد کرده شده، یک قطار کارخانه‌ها تجدید و نوسازی گردیدند که در دایره فعالیت آنها استخراج، کارکرد و استحصال متال رشد نمود. این تدبیر باعث پیدا شدن جایهای نو کاری گردیده، همچنین با تطبیق نقشه برنامه‌های صنعتی حکومت جمهوری تاجیکستان در راه رشد اقتصادی ملی از جمله در شهر و ناحیه‌های ولایت سوخت زمینه مساعد فراهم آورد. در دایره تطبیق تشبث دولتی استراتژی بیرون شدن از سرحد در زمینه پایگاه غنی از ذخیره‌های مینرالی ماه ایونی سال 2007 در جمهوری تاجیکستان جمعیتی دارای مسئولیت محدود شرکت کوهی صنعتی تاجیکستان و چین تأسیس داده شد که سال 2015 شرکت کامل فرعی جمعیت دارای مسئولیت محدود شرکت عاید به ذخیره‌های تیبت اورست در جمهوری تاجیکستان گردید که یکی از شرکت‌های چینی سهامی دارای سهمیه‌های عالی است. جمعیت دارای مسئولیت محدود شرکت کوهی صنعتی تاجیکستان و چین در محله زرنثار شهر گلستان ولایت سوخت جمهوری تاجیکستان واقع است. شرکت کوهی صنعتی تاجیکستان و چین کارخانه است که فعالیتش گوناگون سمته بوده، کارهای را چون جستجوی گیالوگی، دریافت، غنیگردانی و گداختن، زنجیره دریافت و کارکرد متال‌های رنگه در کان‌های بزرگ معدن را انجام می‌دهد. عین زمان در شرکت مذکور بیش از 4000 کارمند چینی و محلی به کار جلب کرده شدند. اقتدار استحصالی، دریافت و غنیگردانی شرکت مذکور 4 میلیون تن در سال را تشکیل داده. علاوه بر این اقتدار گداختن سرب پس از برآمدن به اقتدار لایحه‌ای 50,000 تن در سال را تشکیل خواهد داد. محصولات اساسی کنسنترات سرب و راه، کنسنترات میز، کنسنترات نقره و ظرف‌های سربی میباشد. این هم در حال است که شرکت کوهی صنعتی تاجیکستان و چین کلانترین کارخانه کارکرد و استحصال سرب و راه در آسیا دانسته می شود. شرکت کوهی صنعتی تاجیکستان و چین در شمال تاجیکستان بزرگترین منطقه صنعتی را تأسیس داده، با همین فاصله را که سمت گداختن سرب در تاجیکستان با میان آمده بود از بین برد. عین زمان این شرکت یکی از کلانترین کارخانه معدن در جمهوری تاجیکستان به حساب می رود که با مبلغ گذاری جانب چین تأسیس یافته، اقتدار استحصالیش نزدیک 50% تولید ناخالص صنعت معدن جمهوری تاجیکستان را تشکیل می دهد. در سال 2022 طبق نقشه اقتدار دریافت و کارکرد کندنی‌های فایده‌ناک تا 4 میلیون تن در سال رسانیده می شود که این عامل باعث می گردد سهم کارخانه در رشد تاجیکستان بیشتر گردیده، همچون کارخانه نمونوی در چارچوبه همکاری‌های تاجیکستان و چین در زمینه تطبیق تشبث یک کمربند یک راه شناخته شود. 我们塔中矿业从2007年成立以来啊 در دایره تقویت همکاری‌ها بین جمهوری تاجیکستان و جمهوری مردمی چین سال 2007 جمعیت دارای مسئولیتش محدود شرکت کوهی صنعت تاجیکستان و چین تأسیس داده شد.
бо фаъолияти 15 солаи худ ширкати мо айни замон калонтарин корхонаи коркарди маъдан дар тоҷикистон дониста мешавад. дар баробари фаъолияти истеҳсолӣ ширкати мо ҳамчунин дар рушди соҳаҳои гуногуни мамлакат аз ҷумла маорифу тандурустӣ ва роҳу коммуникатсия низ саҳм мегузорад. давоми солҳои фаъолияташ ширкати кӯҳии саноати тоҷикистону чин барои тақвияти кори соҳаҳои гуногуни хоҷагии халқи тоҷикистон беш аз $600 миллион маблағгузорӣ намуда қариб 5 миллиард сомонӣ андоз супорида аз ҷониби ҳукумати ҷумҳурии тоҷикистон ба унвони андозсупорандаи беҳтарин қадрдонӣ шудааст. дар соли 2022 тибқи нақша иқтидори дарёфт ва коркарди канданиҳои фоиданок то 4 миллион тонна дар сол расонида мешавад ки ин омил боис мегардад саҳми корхона дар саноати кунонӣ бо суръати мамлакат ва эълони солҳои рушди саноат назаррас гардад. давоми солҳои охир ширкати кӯҳии саноатии тоҷикистону чин талош менамояд то кӯпрукеро барои рушди алоқа байни халқҳои тоҷикистону чин бунёд намояд ва бо ин роҳ дар омӯзиши муштараки фарҳанги тоҷикистону чин саҳм гузорад. то имрӯз ширкати кӯҳии саноатии тоҷикистону чин 165 миллион сомонӣ ба ҳайси кӯмак дар самту соҳаҳои гуногун ба монанди тандурустӣ, солимӣ, нақлиёт, фарҳанг ва маориф дар ҷумҳурӣ ҷудо намудааст. барои расидан ба рушди мӯътадилу устувор ва давомнок дар мамлакат ширкати саноати кӯҳии тоҷикистону чин талошро барои мутобиқшавӣ ба шароити маҳаллӣ коҳиш надода ба ҳолати моҳи сентябри соли 2021 ширкат беш аз 4000 ҷойҳои нави кор таъсис дода бо ҳамин дар таъмини кори беш аз 10,000 нафар мусоидат намудааст. наздики 3-1 кадрҳои роҳбарикунанда дар ширкатро тоҷикон ташкил медиҳанд. барои боз ҳам бештар омода кардани мутахассисон дар тоҷикистон ширкат бо донишгоҳи кӯҳии металлургии тоҷикистон шартномаи дарозмуддати ҳамкорӣ ба имзо расонидааст ки дар асоси он донишҷӯёни тоҷик ба омӯзиш фаро гирифта шуда ҳамчунин хонандагони мактабҳои миёна низ бо рафти таълим шиносоӣ пайдо менамоянд. ҳамзамон ширкат маблағҳои муайянеро барои ба омӯзиш фаро гирифтани донишҷӯёни тоҷик дар 8 муассисаи олии таълимии ҷумҳурии мардумии чин аз ҷумла донишкадаи илмии таҳқиқотии металлҳои рангаи хунмин, донишгоҳи технологии кунмин, донишгоҳи шимолу ғарбӣ ва донишгоҳи ланчжоу ҷудо намудааст. дар чорчӯбаи лоиҳаҳои мазкур беҳтарин донишҷӯён муайян ва барои рафтан ба чин ҷиҳати омӯхтан ва таҳким бахшидани касбият омода карда мешаванд. ҳамчунин барои бо ҷойи кор таъмин намудани онҳо низ шароитҳо фароҳам оварда шудааст. ман аз соли 2019 инҷоим дар ширкати кӯҳии саноатии тоҷикистони хитой ба ҳайси тарҷумон ва тамдиди корҳои раводид фаъолият менамоям. дар давоми 3 сол дар корхона қобилияти тарҷумонӣ ва кории ман хеле беҳтар гардид. пеш аз ҳама мехоҳам миннатдории худро ба асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ва ширкати кӯҳии саноатии тоҷикистони хитой ҷиҳати фароҳам овардани заминаи корӣ ва мусоидат барои рушд ва такмили қобилиятҳоям изҳор менамоям. дар солҳои кории худ дар ширкат ман дарки моҳияти аслии ҳадафҳои корпоративӣ ва фарҳангии корхона ки ҳамеша барои рушди фаъолияти кории худ ва ҳамзамон хуб намудани вазъи экоаҳволии ҷомеа равона шуда буд сарфаҳм рафтам. давоми 3-5 соли охир ширкати кӯҳии саноатии тоҷикистону чин нақша дорад ки ҳамкориро бо ҳукумати ҷумҳурии тоҷикистон ҷиҳати муосирсозии минтақаи саноатии тоҷикистону чин ки дар асоси маблағгузорӣ дар пойгоҳи индустриалии металлҳои ранга дар шимоли тоҷикистон бунёд шудааст тақвият бахшад. дар оянда майдони минтақаи саноатӣ ки 69 гектарро ташкил медиҳад то ҳадди шаклгирии пойгоҳи маҷмуавии индустриалӣ бо иқтидори коркарди 6 миллион тонна маъдан ва истеҳсоли солонаи 350,000 тонна мис, сурб,
روح و دیگر متال‌ها وسیع کرده می شود. در نقشه است که پایگاه مجموعه‌ای اندوستریالی با فراگیری از خودکنی ذخیره‌های طبیعی، پیشنهاد خدمت‌رسانی، دریافت کان‌ها و تطبیق لایحه‌های فراگیری شبکه‌های لوجستیکی شرکت‌های صنعتی تأسیس داده شود. برابر انجام یافتن کارهای ساختمانی در پایگاه مجموعه‌ای اندوستریالی 10,000 جای کاری پیدا شده، هزاران نفر با جای کار تامین کرده می‌شوند. درآمد صافی از فعالیت این مجموعه نزدیک 1 میلیارد دلار شتات‌های متحده آمریکا حساب شده است. این تدبیر روند معاصرسازی صنعتی کنانی مملکت را تقویت بخشیده، در تطبیق عملی تشبث یک کمربند یک راه در مملکت و کشورهای آسیای مرکزی مساعدت می‌کند. دستاوردها و رشد شرکت کوهی صنعتی تاجیکستان و چین دوام سالهای زیاد نتیجه فعالیت نظررس همه کارمندان شرکت، همچنین پیگیری هدفمندانه تشبث ملی یک کمربند یک راه میباشد. فعالیت شرکت کوهی صنعتی تاجیکستان و چین نه تنها دستگیری و اعتراف حکومت جمهوری تاجیکستان را به دست آورده است، بلکه توانست در کشورهای آسیای مرکزی نیز اعتبار خود را حفظ نماید. در آینده شرکت رشد بی‌میلان خود را ادامه بخشیده تلاش می‌نماید تا در چارچوبه تشبث یک کمربند یک راه شرکت پیشقدم کارکرد متل در تاجیکستان باشد. پیشرفت کارخانه در سال 2021 از 2,400,000 تن به 2,670,000 تن رسید که از حساب درآمد کارخانه با باغچه‌های بچگانه، مکتب‌ها و کمبیزات‌های یاری می‌رساند. تکنیکایی که کارخانه وارد شده سال 2021 یا 2022 همش تکنیک‌های زمانی از دولت چین وارد شده با تمام تبعات‌های بین‌المللی جوابگو می‌باشند که به کارخانه بسیار چیز فایده‌آور و ضرور است. شرایط خوب کارخانه همین است که کارخانه با معاش خوب کارگران را سری وقت تامین میکند. 3 محل خوراک گرم و جای خوب تامین کرده شده است به کارگران. برای خاطر پیشرفت کارخانه در 3 سالات با پیشقدمان مکافات می‌دهد برای هوسمندگردانی کارگران. در آغاز سال 2020 در تمام جهان بیماری سرایتی کووید 19 پهن گردید و 30 اپریل سال 2020 حکومت جمهوری تاجیکستان از پهنشوی این ویروس در مملکت خبر داده پی پیشگیری این بیماری تدبیرهای ضروری را عملی نمود. پیش‌رو خطر جدی بین المللی ظهور کرد. شرکت کوهی صنعتی تاجیکستان و چین در برابر تلاش‌ها جهت فعالیت منتظم همچنین دقت خود را برای کمک مردم تاجیکستان روانه نمود. از جانب شرکت به جمهوری تاجیکستان محصولات ضد اپیدمیوی تقدیم کرده شد. شرکت تیبت اورست به این حالت واکنش نشان داده 19 می اولین بسته‌های کمک بشری به جمهوری تاجیکستان در شکل محصولات ضد اپیدمیوی و مبلغ نزدیک 1.5 میلیون دلار شتات‌های متحده آمریکا طریق خط‌سیر چارتری وارد نمود. شرکت همیشه جانبدار فعال دوستی بین دو کشور، شروع از شریکی استراتژیکی در دایره حسن تفاهم عملی شده است بین تاجیکستان و چین، از جمله در سمت مبارزه با بیماری سرایتی کووید 19. ماه ایون سال 2021 شرکت به وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی در سمت انتقال دادن 300,000 وایه واکسن کروناوک که در دایره برنامه با واکسیناسیون فرا گرفتن شهروندان چین در خارج مملکت از جمله در جمهوری تاجیکستان نگرانیده شده بود، طریق خط‌سیر چارتری کمک نمود و با این به اصطلاح با معرکه واکسینه کنانی اهالی به طور رسمی آغاز بخشید. با تلاش‌ها جهت رشد و معاصرسازی متالورگیا و بهسازی صفت همکاری‌های اقتصادی و تجارتی بین تاجیکستان و چین، همزمان حیات انسان نیز در مد نظر قرار داشت. در زمان دشواری که بیماری کووید 19 در جهان با سرعت پهن می‌شد، شرکت همیشه حفظ سالمی انسان را در مد نظر قرار داده، محصولات و موادهای طبی پیشگیری کننده را برای پیشگیری از پهنشوی این بیماری صرف می‌نمود. همچون یکی از شرکت‌های کلانترین چینی که در تاجیکستان به قید گرفته شده است، شرکت کوهی صنعتی تاجیکستان و چین مسئولیت اجتماعی کارپوراتیوی را فعالانه به دوش می‌گیرد و در ساحه پرداخت‌های انداز، شغل اهالی و ساختمان مؤسسه‌های اجتماعی سهمی ارزنده می‌گذارد.
در سال 2015 جمعیت دارای مسئولیت محدود شرکت کوهی صنعتی تاجیکستان و چین برای ساختمان تالار کنفرانسی بنای حکومت شهر گلستان 330,000 سومانی مبلغ جدا نمود. در سال 2017 شرکت برای تعمیر مؤسسه تحصیلات میانه عمومی رقم 6 در نیسار و مجهزسازی آن از جمله با میز و کرسی و کامپیوتر 3.1 میلیون سومانی جدا نمود. در سال 2018 شرکت 5 میلیون سومانی جدا نمود که از این شماره 4.3 میلیون سومانی برای بنیاد باغچه بچگانه در شهر گلستان و 700,000 سومانی برای تعمیر بیمارخانه شهری روانه شده است. در سال 2021 شرکت کوهی صنعتی تاجیکستان و چین برای بنیاد مرکز آموزشی کودکان در شهر گلستان 3.5 میلیون سومانی مبلغ گذاری نمود. در ماه می سال 2021 شرکت به طور رسمی به ساختمان باغچه بچگانه دوستی آغاز نموده برای کارهای ساختمانی 20 میلیون سومانی جدا نمود. مورد ذکر است که کارهای ساختمانی در این انشاءات ماه سپتامبر سال 2021 انجام یافت. آن برای بناکاران آینده کشور زمینه سالم و براحت فعالیت را فراهم می‌آورد. در ماه اوگوست سال 2021 بخشیده به جشن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان، شرکت برای تعمیر و نوسازی راه اتومبیلگرد بوستان سرنیسار 75 میلیون سومانی مبلغ گذاری نمود. لایحه بنیاد راه اتومبیلگرد لایحه مردمی، لایحه‌ای که مجموعی کمک‌های شرکت را بخشیده به جشن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان کامل می‌کند. بخشیده به تجلیل جشن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان و 20 سالگی سازمان همکاری شانگهای 6 سپتامبر سال 2021 شرکت کوهی صنعتی تاجیکستان و چین به حکومت جمهوری تاجیکستان 10 عدد اتومبیل‌های با برق حرکت کننده و میکرواتوبوس‌های معاصر برای قبول و انتقال مهمانان رسمی که برای اشتراک در چهاربینی‌های رسمی 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان تشریف آورده بودند دسترس نمود. علاوه بر این شرکت یک ماشین یاری تجلیلی را به بیمارخانه سپارید. شرکت کوهی صنعتی تاجیکستان و چین دوام 15 سال است که در جمهوری تاجیکستان فعالیت نموده، نتیجه مؤثر همکاری در دایره سازمان همکاری شانگهای میباشد. همچون اعضای شرکت‌های صنعتی جمهوری تاجیکستان، شرکت کوهی صنعتی تاجیکستان و چین شاهد و اشتراکچی به واسطه رشد بی‌میدان جمهوری تاجیکستان میباشد. شرکت تلاش می‌نماید که سهم خود را در رشد استوار منطقه، همکاری‌های اقتصادی و دوستی خلق‌های کشورهای اعضای سازمان همکاری شانگهای رساند.